سرنویسرا بشه کرمانجی کووارا هانو دلشا یوسف جه سویده لگل منه. دلشا خام بخیراتی؟ گلکی سپاس هر بجی بالفنجان دستی واسا و براستی کیفم گلکی هات دماکو هون الدياسبورا الغريبية بكارين وها رادبن دكاري هناك من هناك بحثا في كوفاري كر ون چند كستي دا كار دكن و اف كوفار چاوا دكارا بگه دست مالباتين زاروكان جبوكو بگين زاروكين خواه بله سپاس بو مهوانداریه صاحب بي کوبارا هانو بله کوبارا هانو کوبارا که جبو زاروكان خورو وكي وبحث دمك درج خوات السروت كرن تقريبا 2 سالا يعني بنجهاوت داني هلا وشانخانه ياكو برپرسجي وشانخانه تلونه بوكس كل سويد جيول سويديه بله اف خبات براستي وقت درج كشان جبر هندك سدمان كو بيوستياوي بجروب كي تبعي هي يعني جبرتو يعني خباتا كوجبوكو وارزاروكا تكرنجلكي هستياره راست دويكو مرا جلكي بهشياري لسر بسكنو ورامان بكو بلان بك لو ما بتشكي دريج كشان هنا جي كارم بيجنكو هجمارا يك دركت لامديسا جي وكي اكيباكو لسر دخبتن هنا جي ام خباتا خو نرازينه لدسبيك دوي بهاتا كرن وباليكاريا كسن كو مجولن دوي درباره الهرچال بشي كردستاني ودربي ولات ايكو ادبيات زاروكاره بهنر زاروكاره مجولن كارن علي كاريا ما بكنو ام دعوت بوان دشينن نهاج البر ام دوجار دكن كو علي كاري بكن هفكاريا هانو بكن جبوي كو بيتر غاوين مزن ترباوي ونتشاوا بگين انوان دلشا مثلا مالباتا كنال السويدية للدرفية پرسه گلکی باشه ویا مخابن نهال اوروبا يعني تفروتن دريا سايتا او شانخانه يره گلک با اسامی همو دولتن اوروبا والولاتن کو پوست ل زیرکه دکارن ورگرن ل مثلا ایرو کردکی جروجراتا کردستان جمن پرسکر و ما برج حساب کری و یا نگرک او پرسکن امت دگهم به پرسکرک چیه گهاندنا و ج بشن کردستان را نهم هول ددن کل ور وكي وكيل تشيكن يعني بتو خالد ايكو برتوكا دفروشن مروف دكاره جوان بشينه يا دني بلكي بريكا بي دي اف ام بكاربن لوان درا بفروشن يعني ارزانتر كاغزي بفروتن جبوان كو كاربن انها هم زاروك دكارن وكي ابلكيشن داخلين وبخوينن باشا يعني چند کس دیده کار دکند وی کوواری ده؟ يعني براستي جمارتنا كسان وين نراس بكاش جمارك بدمتا نها ام كاردكن بشي سوراني و اي كرمانجيه وكي دو ديالكت حال حاضر دو ديالكت مزن لو بيش ده هنا جي بيتر بيش بكابه وبهردو الفابين ارامي و اي لاتيني وشاندن كسين كو ديزاين دكن جلكن يعني ديزاين ما بس من وين يعني نيجار كيشي كده بقين نيجار كيشي بوزارو كان جلك جرينجة يعني أو تمام كره يعني وينيا براستي تكستانن يعني هجر نكار بن وينا بكن أو تكست جينك هزارو كلو ما جلك بهستياري أم سبب خبتن كأم بيتر كسنكو هنرمندن دو درباره ده بكاربن أموال دورا كواري كوم بكن تشت رولك كواري مزن هي اوكو يعني او كسن هنرمند دبي درباره كاردكن نيويسكارن كرد ايجو درباره ادبيات زاروكا كاردكن ديزاينر وي تايبت ام هدي الدورا هانو كوم دكن وانا كشف دكن يعني هبونا وان كشف دكن هنر وان در دخن هولي راستا غوارن زاروكا هن الكردستاني لباشر كردستاني لباكور كردستاني لروج آوا هنك ازمون بتوك هبون اللي هنا جيج مرة بيويستكو ام في درباره البشخينن في هنر البشخين جبوكو
ام بکار بن کس نهجی ببینم براستی و ام ادبیات کی زاروکا وینه کشی رجل بش بله اكيد عم تيجوهراندن اسكارن هم جارتين جوهراندن ام هناك على زادت كن هناك دچن هناكتن جانا ما نرازيش كار هناك دن ام تشينن يعني اب بشكي و مرني كار بحصار هجماره كبله لي قال لك باشا از دبينم براستي هم ديزاين او قال لك جوانا هم او صورتين جبو زاروكن و قال لك بالكش بن يك ج اورميه من بالا خدای ج اورميه ج با روجلات كردستان د نویسینه دبیجم چاوت کارن برهمین خوب بگینن و یا برهم ام ایمیل ام خو ام داد خینن لسر فیسبوک و ام تکاج جواد کن هونجی ها خبرك دوه برا ببود بوچه بش كرمانجي ده دروداود الودر من دانيه ايميل مدانيه الور ما سايتا كومرك ارجع بكر مدانيه دكارن ايميل خوش مره بشينن بايميل بشينن وبكفن تشلو نه بوكس ده كو وشانخانه الودر همو اگاهي هنن خوچاوا بگينن ما براستي اسانه نها بس بنويسين هانو كارجوار دركبي يعني هم بكرمانجي هم يعني بكرمانجي لاتيني هم بتيبن ان ارامي بنويسين ودركب جواره وچاو خو بگينن ما مجال هبو حوالی من لكنترول بكاربن ايميل السر اكراني بينن قال لك خلق بكاربن براحتي خو بگينن و الفرز دبينم السر هانو @chiluna.com او انا يا سر اكراني دبينن افا دلشا او كل سر اكراني تدبينين نزانم نابيني باشا اف ايميلا كوفارا هانويا دكارن حمو برامين خو بشين سر و ايميل مال سر اكراني نويسان مراق دكم اف هانو تش معني وچما ناف كريا هانو چيا هانو يا هانو وكي هوالن مني كو دس بكر بناولي باش سوراني اف نافه البجارت بنابه چیایکی شاخکی ج رجلاتا کردستانه و گلک بدون براستی گلک سبکل سرده و ناو شاخکی کردستانه بله باشه ام بحثا کرمانجی و سورانی دکن دبکنها هناك كردين زازا جي بيجن باشا بارامجي دوید کوواره دا تنبه بله پرسا گلکی خوش نتنه زازا ملورجی نویس عندي يعني دو خبر دجي و دا آگهداری خود ام هرتم دا بانگوازی خود دنویسینم کو همو زارابه کردی و جی خود دا بگره لکی کلهوری زازاکی گورانی کی دخوازه دکاره بشینه جبوی کوواره و جی خود دا بگره بگمان کووار به توای زارابه کردی ام دخوازن در باش تشتکی دن خواست از بپرسم مثلا زانی اف مسئله زاروکان مسئله که پداگوگیه بله د ناوا ودا پداگوگ هنه کو سایکولوژیا زاروکان بزانبن لگوراوی جیروکان بنرخینن لگوراوی صورتان چی بکن؟ بله بگمان هون اگر لا پریا دودیا ببینن هون بنرن هجماره کی کسی کو بشدارن تدت نوانده پداگوگ هنه تایبت و لکردستان دیدین کسی کو بسالا تمنی خو درباس کرنن فدی و شانخانه یعنی ای تایبت خوات زاروک اگل کی پیش خستنن کسی کو نها از شکیدن بیجم کو و شانخانه یا چلونه بوکس کوشکی تایبت جبوی پرورده کرنا ادبیات زاروکان کوتی گلک سیمینار انگرین تدا پیشکرین جهلا کسکی گلکی پسپور ادبیات زاروکا دکو چندین خلات ورگرتی الرجلات کردستان تبرو برین کوشا و هر روز هجمار لزده به اجب خو پرورده کم دورده یعنی ام خو پرورده کن بهانوره ام خازن هانو ببا درجه کی جبوی بجهانی کرنا ادبیات زاروکا یا کردی بله اوگل گرینگه و همان دمده ام خو پرورده جدکن ده همان وقت ده کو ام کوباره دردخینن ایجار بهوینن ام کو کسی حز دکن بلا بین بشتر ببندمان کوشاده برابر جی گلک گرینگن سرتاسرینن همو آلین گردای ادبیات زاروکا جوانا وینا کشیه یعنی نگار کشیه حتی نی پداگوگی حتی همو آلین حتی دستی وصاغ
مالا و آوا گلک سپاس بندوازی که بکم زاویه ده گردم آوا هبه هم هیوید کن همون نویسکارین کرد و همون مالباتین کرد زاروک خواه هم بدن چلاکیان زاروک خواه بشینن جبوی کوباره و نه انوان بشینن بو زاروکن کرده هفت مناسب بکن کی داره چدکش کی جان باجاری او دریا وره زاروک گلکی هنر خوی کسایتی پیش دخینن خود در ناسین و هم دیدن که زاروکن همو کوشین کردستان خو بگیرن کوباره هانو و امید کن کوه مالبات جبو زاروک خو بکرن جبوی هم علیه مادی دیجه ام بکاربن فینانسه بکن و خبات خبر دوام بکن. زور سپاس دلشا یوسف سرنویسرا کووارا هانو بشه کرمانجی سوید میوانم بوی. گلک سپاس.